बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रिज़्क और दौलत की बेहतरीन दुआएं। जो शख्स भी इन मुक़द्दस दुआओं को रोज़ाना सुबह शाम पढ़े और सुने, इंशाअल्लाह अल्लाह करीम इतना रिज़्क अता फरमाएगा कि अगर गरीबों यतीमों में भी बांटते फिरें फिर भी इंशाअल्लाह ख़त्म ना होगा। इन दुआओं के सदक़े अल्लाह ताला बेहिसाब और बेशुमार रिज़्क अता फरमाता है और इस कदर ज़्यादा अता फरमाता है कि आने वाली कई नस्लों तक भी रिज़्क ख़त्म नहीं होता। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या ज़ल जलाली वल इकराम, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम, या ज़ल मुल्की वल मलकूत, या ज़ल इज़्ज़ति वल जबरूत, या मुअमिनु या मुहैमिन, या अज़ीज़ु या जब्बार, या मुतकब्बिर या खालिक, या बारिउ या मुसव्विर, या मुफीद या मुदब्बिर, या शदीद या मुबदि, या मुईद या मुबीद, या वदूद या महमूद, या मअबूद या बईद या करीब, या मुजीब या रकीब या हसीब, या बदीअ या रफ़ीअ, या मनीअ या समीअ, या अलीम या हलीम, या करीम या हकीम, या कदीम या अली, या अज़ीम या हन्नान, या मन्नान या दय्यान या मुस्तआन, या जलील या जमील या वकील, या कफील या मुकील या मुनील, या नबील या दलील या हादी या बादी, या अव्वल या आखिर या ज़ाहिर या बातिन, या क़ाइम या दाइम या आलिम या हाकिम, या क़ादी या आदिल या फ़ासिल, या वासिल या ताहिर या मुतह्हिर, या क़ादिर या मुक़तदिर या कबीर, या मुतकब्बिर या वाहिद या अहद या समद, या अली या शामिख या बाज़िख या फत्ताह, या नफ़्फ़ाह या मुरताह या फत्ताह, या नफ़्फ़ाह या मुरताह या मुफ़र्रिज या नासिर, या मुंतसिर या मुदरिक या मुहलिक, या मुंतक़िम या बाइस या वारिस, या तालिब या गालिब या तव्वाब, या अव्वाब या वहाब, या मुसब्बिबल अस्बाब, या मुसब्बिबल अस्बाब,
يا مفتح الأبواب يا طهور، يا شكور يا عفو يا غفور، يا نور النور يا مدبر الأمور، يا لطيف يا خبير، يا مجير يا منير، يا بصير يا ظهير، يا كبير يا بتر يا فرد، يا فرد يا أبد يا سند يا صمد، يا كافي يا شافي يا وافي يا معافي، يا محسن يا مجمل يا منعم، يا مفضل يا متكرم يا متفرد، يا من علا فقهر يا من ملك فقدر، يا من بطن فخبر يا من عبد فشكر، يا من عصي فغفر يا من لا تحويه الفكر، يا من لا تحويه الفكر ولا يدركه بصر، ولا يخفى عليه أثر، يا رازق البشر، يا مقدر كل قدر، يا عالي المكان، يا عالي المكان، يا شديد الأركان. اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير، إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل، وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي، وترزق من تشاء بغير حساب. حسبي الله لا إله إلا هو، عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين، وأصلح لي شأني كله، لا إله إلا أنت. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية
والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي. وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. فافعل بي ما أنت أهله يا كريم. والحمد لله رب العالمين. وصلى الله على محمد وآله أجمعين. بسم الله الرحمن الرحيم. يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم يا حي يا قيوم يا ذا الملك والملكوت يا ذا العزة والجبروت. يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا مفيد يا مدبر يا شديد يا مبدئ يا معيد يا مبيد يا ودود يا محمود يا معبود يا بعيد يا قريب يا مجيب يا رقيب يا حسيب يا بديع يا رفيع يا منيع يا سميع يا عليم يا حليم يا كريم يا حكيم يا قديم يا علي يا عظيم يا حنان يا منان يا ديان يا مستعان يا جليل يا جميل يا وكيل يا كفيل يا مقيل يا منيل يا نبيل يا دليل يا هادي يا بادي يا أول يا آخر يا ظاهر يا باطن يا قائم يا دائم يا عالم يا حاكم يا قاضي يا عادل يا فاصل يا واصل يا طاهر يا مطهر يا قادر يا مقتدر يا كبير يا متكبر يا واحد يا أحد يا صمد يا علي يا شامخ يا بازخ يا فتاح يا نفاح يا مرتاح يا فتاح
يا نفاح يا مرتاح يا مفرج يا ناصر يا منتصر يا مدرك يا مهلك يا منتقم يا باعث يا وارث يا طالب يا غالب يا تواب يا أواب يا وهاب يا مسبب الأسباب يا مسبب الأسباب يا مفتح الأبواب يا طهور يا شكور يا عفو يا غفور يا نور النور يا مدبر الأمور يا لطيف يا خبير يا مدير يا منير يا بصير يا ظهير يا كبير يا بتر يا فرد يا فرد يا أبد يا سند يا صمد يا كافي يا شافي يا وافي يا معافي يا محسن يا مجمل يا منعم يا مفضل يا متكرم يا متفرد يا من علا فقهر يا من ملك فقدر يا من بطن فخبر يا من عبد فشكر يا من عصي فغفر يا من لا تحويه الفكر يا من لا تحويه الفكر ولا يدركه بصر ولا يخفى عليه أثر يا رازق البشر يا مقدر كل قدر يا عالي المكان يا عالي المكان يا شديد الأركان اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن
والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين، وأصلح لي شأني كله، لا إله إلا أنت. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. فافعل بي ما أنت أهله يا كريم. والحمد لله رب العالمين، وصلى الله على محمد وآله أجمعين. آمنت بالله صدق الله مولانا العظيم.